کوئی شفیع اللہ بن گیا، کوئی کلمۃ اللہ بن گیا، کوئی خلیفۃ اللہ بن گیا، کوئی خلیل اللہ، کوئی ذبیح اللہ، کوئی کلمۃ اللہ، کوئی روح اللہ۔ پر جدو واری آئی دکھیاں دے دکھ ونڈن والے دی، جدو واری آئی بے سہارا دے سہارے دی، جدو واری آئی غریباں نال پیار کرن والے دی، جدو واری آئی غاراں وچ پے کے رون والے دی، جدو واری آئی یاراں وچ پے کے رون والے دی، جدو واری آئی ابو بکر دے آقا دی، جدو واری آئی عمر دے داتا دی، جدو واری آئی عثمان دے ماہی دی، جدو واری آئی علی دے ویر دی، جدو واری آئی بلال حبشی دے ماہی دی۔ اللہ فرماندا ہے سونا، کوئی صفی اللہ، کوئی خلیل اللہ، کوئی ذبیح اللہ، کوئی کلمۃ اللہ، کوئی خلیفۃ اللہ، کوئی روح اللہ، سونا تو محمد رسول اللہ۔ امام الانبیاء تاجدار مدینہ سرور قلب سینہ، میرے نبی نے فرمایا صحابہ آواز آئی جی سونا، فرمایا صحابہ دل تو علی الانبیاء کی ست، اللہ نے مینوں سارے نبیاں نال چھ فضیلتاں گھڑیاں دتیاں، چھ فضیلتاں گھڑیاں دتیا، سونا کیڑیاں کیڑیاں؟ فرمایا ایک مینو سارے نال سونا بڑا ہے، تو سونا تو یوسف نہیں آ، یوسف علیہ السلام سونے نہیں سن، نو حصے حسن حسن کلا یوسف نو ملیا، تو ایک حصہ حسن پوری کائنات تے تقسیم ہویا، جن کے سونے سونے بندے لگے پے۔ سارے آنکھوں نے سبحان اللہ، اللہ ایک حصہ حسن پوری کائنات تقسیم ہویا، تے نو حصے حسن کلے بولو یوسف علیہ السلام نو ملے، تے یوسف علیہ السلام ایڈے سونے کہ آپ روٹی کھاندے سن نا، تے حلق وچ لاندی ہوئی برکی جڑی نگے آندی، بندے آندے او روٹی پی جاندی، پانی دا گھٹ بھردے سن، تے پانی دا گھٹ بھردیا یوسف علیہ السلام دے حلق وچ لاندا ہویا نظر آندا سی۔ تین مہینے خلقت رجی ویخ یوسف کنانی، قید سالی پی گئی تے بندے بھکے مرن لگ گئے، آپ نے فرمایا سارے نوں چھڈو، سارے آ گئے، تے آپ نے انج کر کے نہ برکا پایا ہوا سی جناب یوسف علیہ السلام نے، انہاں کا حضور سارے آ گئے نے مصر دے بندے، آپ نے انج کر کے چہرے تو ایک واری پردہ چکیا، تے تین مہینے واسطے اس نے یوسف ویکھ کے قوم بھی ہوش ہو، قوم بھی ہوش ہو گئی تین مہینے واسطے یوسف علیہ السلام نو ویکھ کے، کمال ہو گئی یار، ایڈا سونا نبی، ایڈی طاقت والا نبی، کہ ایک یوسف دے حسن دی جھلک ویکھ کے تین مہینے واسطے قوم جناب بے ہوش ہو گئی، تے محمد عربی دا حسن، امام الانبیاء سونا نبی، جدو رات معراج دی ہے میرا نبی نبیاں دی صف وچ گزرا، سرکار انبیاء دی صف وچ گزرے نے، جدو سارے نبی سلام کر دے گئے، سارے سلام کر دے گئے، تے جدو واری آئی یوسف نے سلام دی، اللہ دے سونے نبی دی واری آ گئی،
جدو سرکار یوسف علیہ السلام کول گزرے یوسف علیہ السلام ٹک ٹکی لا کے میرے نبی دا چہرہ ویکھن لگ گئے حضور دا چہرہ ویکھن لگ گئے سرکار فرمایا یوسف کی ویکھنا ہے اخ سونا بڑا حسن تے ناز کردا سی پر کیوں نہ کردا تینوں تے میں ویکھیا ہی نہیں سی تو سونا تیرا گنبد سونا تیرا سونا شہر مدینہ اے اعظم یہ دا حسین مہیدا جنوں ویکھیا ٹھریدا سینا تو سونا تیرا نام ہمیاں دل دی تاری علاوے بھلاوے عاشق دے لبی جبیاں باندے حجد نام محمد آوے مصر دی عورتاں تے آدی انگلیاں کٹوائیاں سن تے عرب دے جواناں آدی گردنا تان لڑوا ڈاکٹر اجمل صاحب جنگ بدر وچ آ جنگ احد وچ رسول اللہ دے غلام شہید ہوئے نا حضرت عبداللہ دی گردن تان نال لتھی پئی ہے حضرت عبداللہ دی گردن تان نال جدا ہے دھڑ کدھر پئی ہے گردن کدھر پئی ہے تے حضور شہداء نو ویکھتے ویکھتے جدو حضرت عبداللہ کول گزرے نا تے حضرت عبداللہ دی گردن دے وچوں آواز آئی اکھاں کھل گئیاں سونا ہن راضی ہے اج چودہ صدیاں بعد بھی اسی آنے بسم اللہ اے میٹھا مدنی انہاں نوں سلام جنہاں دی تھم دینی آواز نہیں آ رہی بسم اللہ اج ابھی بھوک لگی کھلی ہاں جی پکی گل ہے نہیں لگی کھڑی ہاتھ کھڑے کرو ککال نال جنہاں جنہاں نوں لگی کھڑی مینوں پتا ہے واقعی تہانوں لگی کھڑی پر گونج پہ جانی چاہیے اسٹیج تو بھی آواز آنی چاہیے تاکہ ذوق بڑھ جائے میں ہوں تقریر چھڑتا پیا بس ایویں دوہاں کو گھنٹیاں بسم اللہ میٹھا مدنی بسم اللہ میٹھا مدنی انہاں نوں سلام جنہاں دی تھم دینی بسم اللہ میٹھا مدنی انہاں نوں سلام جنہاں دی تھم دینی ہم میٹھا مدنی پھڑیا مہارا میٹھے مدنی پھڑیا مہارا پٹھی ڈا چیتے آیا بہارا بسم اللہ اے میٹھا مدنی انہاں نوں سلام جنہاں دی تھم دینی بسم اللہ میٹھا مدنی انہاں نوں سلام جنہاں دی تھم دینی ہم میٹھا مدنی تیرے نام سونے تیرے حسن حسین سونے بسم اللہ
ਹੈ ਮਿੱਠਾ ਮਦਨੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਲਾਮ ਜਿੰਨਾ ਮਿੱਠਾ ਮਦਨੀ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆ ਰਹੀ ਬਿਸਮਿਲਲਾ ਹੈ ਮਿੱਠਾ ਮਦਨੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਲਾਮ ਜਿੰਨਾ ਜਿੰਨਾ ਇੱਕ ਵਾਰੀ ਮੁਸਤਫਾ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰ ਲਈ ਉਹ ਭੋਂ ਕੇ ਕਿਸੇ ਦਾ ਮੁਖੜਾ ਨਹੀਂ ਵੇਖਦੇ ਸਦੀਕੇ ਅਕਬਰ ਕੋਲੋਂ ਕਿਸੇ ਨੇ ਪੁੱਛਿਆ ਐ ਅਬੂ ਬਕਰ ਹਜ਼ੂਰ ਦੀ ਹਜ਼ੂਰ ਦੇ ਚਿਹਰੇ ਵੱਲ ਟਿਕ ਟਿਕੀ ਲਾ ਕੇ ਕਿਉਂ ਵੇਖਣਾ ਹੈ ਸਦੀਕੇ ਅਕਬਰ ਨੇ ਜਵਾਬ ਕੀ ਦਿੱਤਾ ਫਰਮਾਇਆ ਅਨਸਰੂ ਇਨਾਬਤ ਹੀ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਕਾ ਵਸੱਲਮ ਫਰਮਾਇਆ ਅੱਖਾਂ ਮੇਰੀਆਂ ਹੋਣ ਤੇ ਮੁਖੜਾ ਮੁਸਤਫਾ ਦਾ ਹੋਵੇ ਬਸ ਮੈਂ ਵੇਖਦਾ ਰਹਾਂ ਹਜ਼ੂਰ ਦਾ ਚਿਹਰਾ ਬਸ ਵੇਖਦਾ ਰਹਾਂ ਬਸ ਮੇਰੀ ਤਮੰਨਾ ਇਹੀ ਹੋਵੇ ਕਿ ਹਜ਼ੂਰ ਦਾ ਮੁਖੜਾ ਵੇਖਦਾ ਰਹਾਂ ਜਿਵੇਂ ਇੱਕ ਵਾਰੀ ਹਜ਼ੂਰ ਦਾ ਚਿਹਰਾ ਦੇਖ ਲਿਆ ਨਾ ਉਹ ਬਾਹੋਂ ਕੇ ਕਿਸੇ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਣ ਦਾ ਨਾ ਹੀ ਨਹੀਂ ਲੈਂਦਾ ਆਓ ਮੈਂ ਆਖਰੀ ਗੱਲ ਕਰਦੇ ਹਾਂ ਅੱਲਾ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਸਰਕਾਰ ਦੇ ਗੁਲਾਮ ਹੈ ਜਿਹਦਾ ਨਾਮ ਹੈ ਤਲਹਾ ਕੀ ਨਾਮ ਹੈ ਤਲਹਾ ਸਰਕਾਰ ਜਦੋਂ ਮਦੀਨੇ ਸ਼ਰੀਫ ਆਏ ਨਾ ਜਦੋਂ ਹਜ਼ੂਰ ਮਦੀਨੇ ਸ਼ਰੀਫ ਆਏ ਤੇ ਸਰਕਾਰ ਮਦੀਨੇ ਸ਼ਰੀਫ ਦੇ ਵਿੱਚ ਗਲੀਆਂ ਵਿੱਚ ਟੁਰਦੇ ਨੇ ਤੇ ਜਿਹੜਾ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਵੇਖਦਾ ਹੈ ਉਹਦਾ ਹੀ ਬਣ ਜਾਂਦਾ ਹੈ ਸਰਕਾਰ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਦਿਆਂ ਬਸ ਸਰਕਾਰ ਦੇ ਹੀ ਬਣ ਜਾਂਦੇ ਇਹਨਾਂ ਦਾ ਕਬੀਲਾ ਹਜ਼ੂਰ ਦੇ ਸ਼ਹਿਰ ਤੋਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਦੂਰ ਸੀ ਛੇ ਵਿਰਾਹ ਹੋ ਸਿਰਫ ਸੱਤਵਾਂ ਤਲਹਾ ਸੀ ਸਾਰਾ ਖਾਨਦਾਨ ਮੁਸ਼ਰਕਾਂ ਦਾ ਇੱਕ ਵਾਰੀ ਤਲਹਾ ਦੇ ਖਾਨਦਾਨ ਨੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਰਸਤਿਆਂ ਵਿੱਚ ਕੰਡੇ ਵਿਛਾ ਦਿੱਤੇ ਤੇ ਸਰਕਾਰ ਦੇ ਕਦਮਾਂ ਮੁਬਾਰਕਾਂ ਵਿੱਚ ਨਾ ਲੈਣ ਨਹੀਂ ਸਨ ਹਜ਼ੂਰ ਟੁਰਦੇ ਪਏ ਨੇ ਤੇ ਸਰਕਾਰ ਦੇ ਕਦਮਾਂ ਵਿੱਚ ਕੰਡਿਆਂ ਦਾ ਇੱਕ ਗੁੱਛਾ ਹਜ਼ੂਰ ਦੀ ਤਲੀਆਂ ਵਿੱਚ ਖੁੱਭ ਗਿਆ ਮੇਰੇ ਨਬੀਆਂ ਨੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬੈਠ ਕੇ ਜੁਮਲਾ ਜ਼ਾਇਨ ਕਰਨਾ ਹਜ਼ੂਰ ਦੇ ਗੁਲਾਮੋ ਹਜ਼ੂਰ ਮਤ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬਹਿ ਕੇ ਸਰਕਾਰ ਨੇ ਇੰਜ ਕਰਕੇ ਡਾਕ ਇਕਰਾਮ ਯੂਸਫੀ ਸਾਹਿਬ ਤਲੀ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਕੰਡਾ ਕੱਢਿਆ ਤੇ ਆਸਮਾਨ ਨੇ ਚਿਹਰਾ ਕਰਕੇ ਆਖਾ ਮੌਲਾ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਕੰਡੇ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰ ਲਏ ਸਾਂ ਪਰ ਮੇਰੀ ਉਮਤ ਕੋਲ ਜਹਨਮ ਦੀ ਅੱਗ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਹੋਣੀ ਜਹਨਮ ਦੀ ਅੱਗ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਹੋਣੀ ਮੌਲਾ ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਮਾ ਇਮਾਨ ਦੀ ਦੌਲਤ ਅਤਾ ਇਹਨਾਂ ਖਾਨਦਾਨ ਇਹਨਾਂ ਦੇ ਖਾਨਦਾਨ ਵਿੱਚੋਂ ਹਜ਼ਰਤ ਤਲਹਾ ਛੋਟੇ ਸਨ ਇਹਨਾਂ ਦੇ ਘਰ ਵਿੱਚੋਂ ਛੇ ਵਿਰਾਹ ਵੱਡੇ ਸਨ ਤਲਹਾ ਛੋਟੇ ਹੈ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮਦੀਨੇ ਨਹੀਂ ਜਾਣ ਦਿੰਦੇ ਸਨ ਮਦੀਨੇ ਸ਼ਰੀਫ ਨਹੀਂ ਜਾਣ ਦਿੰਦੇ ਸਨ ਇੱਕ ਦਿਨ ਛੇ ਵਿਰਾਹ ਵਿਹੜੇ ਵਿੱਚ ਨਹੀਂ ਨੇ ਤੇ ਬਾਪ ਨੇ ਕਿਹਾ ਤਲਹਾ ਤੂੰ ਮਦੀਨੇ ਟੁਰ ਜਾ ਫਲਾਂ ਕੰਮ ਕਰਕੇ ਤੂੰ ਉਸੇ ਕਦਮੇ ਵਾਪਸ ਆ ਜਾਈ ਤੇ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਵਿੱਚ ਟੁਰਨਾ ਹੀ ਤੂੰ ਕੁੱਤਾ ਨਾ ਵੇਖੀ ਮੱਤ ਸਾਹਮਣੇ ਆਉਣ ਵਾਲਾ ਉਹੀ ਨਾ ਹੋਵੇ ਸਾਹਮਣੇ ਆਉਣ ਵਾਲਾ ਉਹ ਹੀ ਨਾ ਹੋਏ ਤਲਹਾ ਟੁਰੇ ਨਾਲ ਡਰਦੇ ਜਾਂਦੇ ਨੇ ਸ਼ਾਇਦ ਮੱਤ ਸਾਹਮਣੇ ਹੋਰ ਆ ਨਾ ਜਾਏ ਤਲਹਾ ਟੁਰਦੇ ਟੁਰਦੇ ਮਦੀਨੇ ਸ਼ਰੀਫ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਵਿੱਚ ਪਹੁੰਚੇ ਅੱਲਾ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਸਭ ਨੂੰ ਵਿਖਾਏ ਸਰਕਾਰ ਦੇ ਸ਼ਹਿਰ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਸਭ ਨੂੰ ਵਿਖਾਏ ਇਹ ਨਸੀਬਾਂ ਦੀਆਂ ਖੇਡਾਂ ਨੇ ਮਿਲੀ ਉਹ ਕਰੋੜਾਂ ਰੁਪਈਆਂ ਦੇ ਮਾਲਕ ਬੂਹੇ ਬੂਹੇ ਭੌਂਕਦੇ ਫਿਰਦੇ ਵੀ ਮਦੀਨੇ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦੇ ਸਾਡੇ ਤਜਰਬੇ ਹੋ ਗਏ ਤੇ ਅਸੀਂ ਐਸੇ ਲੋਕ ਵੀ ਵੇਖੇ ਨੇ ਕਿ ਜਿਹੜੇ ਫੇਰੀ ਵਾਲੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਰੋਜ਼ੇ ਤੇ ਆਪਣੇ ਬੈਠੇ ਨੇ ਇਸੇ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅਸੀਂ ਆਨੇ ਹਰ ਵੇਲੇ ਰੋ ਖੁਦਿਆਰ ਮਦੀਨੇ ਹਰ ਵੇਲੇ ਰੋ ਖੁਦਿਆਰ ਮਦੀਨੇ ਸਦਨਾ ਸਣ ਸਰਕਾਰ ਮਦੀਨੇ ਹਰ ਵੇਲੇ ਰੋ ਖੁਦਿਆਰ ਮਦੀਨੇ ਸਦਨਾ
ٹائم نہیں لگے بلی اپڑ جا مدینے دی گلیاں وچ تل تلہ پہنچے نا تے گلی اس وچ پے کے جس گلی وچ سرکار پیا دے گلی اس وچ پے کے جس گلی وچ حضور پیا دے اگوں گلی دا ایک موڑ آیا تے موڑ کٹیا نا تے تانوں پتہ ہے کہ جندا کوئی وی گلی دا موڑ کٹیے تے پہلی نظر سامنے پیندی گلی وچ بھی اگوں کوئی شے تے نہیں آندی پئی تلہ نے موڑ کٹیا تے سامنے نظر پئی تے سامنے بدوا دا منکڑا سرکار دے چہرے تے نظر لگی سرکار دی طلحہ دے چہرے تے لگی بس یار نظراں وچ نظراں ٹکرائیاں لگ گئی چوٹ اے محبت والی ہم یا عشق نشے وچ آیا ہم تن من دی رہی خبر نہ کائی ایسا عشق نے تیر چلایا حضور نو کہنے لگا کہ بس تیرا نام کی ہے فرمایا اسمی محمد میرا نام محمد ہے کہنے لگا کہ وہ تو محمد ہے جنو ویکھن لگا بندہ عمدہ بن جاتا ہے تے سنیا کہ تینو آندے لوگ جادوگر ہیں اللہ اکبر تے جے تیرا یہ جادو ہے نا تے مڑ میرے تے سرکار دی ہے میں نو غلاماں وچ شامل کر حضور دے قدماں وچ بیٹھ کے جپا پا لیا کلمہ نو حضور نے موڈیاں تے پڑھ کے طلحہ نو اٹھایا سینے لایا سینے لا کے فرمایا طلحہ محمد دا کلمہ پڑھ کلمہ شریف پڑھیا اونچی آواز نال آیا کسے ہور کام سی تے لگ کسے ہور گیا تے جتھر حضور جاندے نے نال نال پیچھے جاندا ہے ادھر نماز دا ٹائم ہو گیا بلال نے اذان دتی طلحہ بولیا کہ سونا ہن میں جاواں فرمایا نماز نہیں پڑھنی سونا مینو تو کوئی شے آدھی نہیں فرمایا پھر جانتا ہوا مینو ملی تو حضور نے بازو کھلار کے تھوڑا جہ سینے لا کے تھوڑا جہ دبا کے چھٹیا کہ ہن نہیں جانا ہن نہیں جانا فرمایا کیوں نہیں جانا اگر سونا جڑا کچھ نہیں آتا سی تھوڑے سینے لا کے سب کچھ جانا نماز پڑھی حضور دے پیچھے جاون لگا نا تو اچھی آواز نہ کھڑا ہو کے کلمہ پڑھے ہو سرکار فرمایا طلحہ تیرا پورا خاندان مشرکاں دا ہے تینوں بڑا مار سن ہولی کلمہ پڑھ لے تے طلحہ نے آدے جسم تے ہاتھ لا کے آکا سونا مڑ پنڈا وی تے تیری غلامی واسطے بنایا ہے اج تے سانو تھوڑی جی دھمکی دھمکی لب جاوے نا کوئی مار دے دھمکی تے سانو دین بھول جاندا ہے ککڑ آرام کر چھڑے اسا ٹکڑ آرام کر ساری عمر حضور دا کھاتے رہے ساری عمر مصطفیٰ دا کھاتے رہے تے جدو قربانیاں دے ویلے آئے اسی مسیتاں نوں بھج گئے دوڑ گئے اسی مسیتاں نوں جی سانوں ساڈا لوڑ ہی کوئی اے جناب کوئی اکا دکا جڑے ہون گے جڑے حضور دی نموز دی خاطر نکلے نے باہر نکلے ورنہ بڑے بڑے مولوی مسیتاں نوں وڑ کے جی ہون ضرورت نہیں ہے حالات صحیح نہیں ہیں حالات ملک دے ہوئے کدو ٹھیک ہے یاد رکھ لو مصطفیٰ دے غلام اج سیون شریف دھماکہ ہویا بڑے زیادہ لوگاں نوں شہید کر دیتا گیا میں رستے وچ ایک بیلی نے فون کیتا کہ شاہ جی اکھے ایتھے لوگاں دے نوں ہونا کہ بابے نوں آ تے ٹھل لویا دھماکہ تے میں کہا کئی سال پہلے بیت اللہ نوں اگ لگی مڑ رب دا گھر ٹھل لویا سمجھن دی گل ہے اگے جی اوتھے حکمت آئی
خیمیاں نو آگ لگی حاجی سڑ گئے انہوں نے بارے کی کیا اللہ دے گھر دا تباہ